هلو سنگت مان توهان جو پنهنجو يوٽيوبر بادشاهه سائين اڄ ٿيندو پب جي ۾ مزو چينل کي سبسڪرائب ڪري ڇڏجو چينل جو نالو آهي ڊبليو ڊبليو سنڌي هاڻ لهڻ سان پهرين مال پاڻي کڻندس مال پاڻي کان پوء وري اڳتي مزو ڪندس پهرين لهڻ ڏي لهڻ ڏي اڄ لس جو مزو اڄ لسا منهنجي هٿان يار بچيو ڇو ٿا وڃن پهرين مونکي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ته لسا منهنجي هٿان بچن ڇو ٿا يا ته انهن جي قسمت ڀلي آ. هل بابا هل بابا مال پاڻي مال پاڻي پهرين ڪڙا مال پاڻي ها يار ڪجهه وري سڀاڻي هتي اچي وڃ اڙي واهه جي سڃي جڳهه تي اچي لٿس واهه جو ڪم ٿيو ڙي ڪڙي بدوڪ بدوڪ ملڙي آ ڀڄ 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 يار بدوڪ بدوڪ ڪڙ اڙي اڙي فائرنگ ٿي وئي ڪم لئي اڙي الله ڙي بابا ڙي بچا جاڙي الله ڪيڏا آيا ڪيڏا آيا اڙي ڀيڻا سڃي جڳهه تي اچي لٿس ڪا شي ڪانهي ڀيڻا پير جا نشان هل بچ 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 جوان جا پٽ بچ بچ ڀيڻا ڪا شي ڪانهي مري وياسين اڙي اڙي ڍچڪ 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 اتت مر ٻچا مر مر هل گيم ٻي ڪا انسٽال ڪر پب جي تنهنجي وس جي ڳالهه ناهي ٻچا هل بابا هل هل پسٽول تان ڪل ڪيو وڃو يار تاڙي ٻاڙي ٿي وڃي ان لاء سبسڪرائب ٿي وڃي لائڪ بائڪ ڪري ڇڏجو ويڊيو کي ٻه ڪل ٿي ويا الله جي شڪر سان باقاعدي ڪيڊي ڀري هاڻ ڏسان ٿو هاڻ الرٽ ٿيڻو پوندو مونکي بندوق يار هڪڙي ڪئي ته ٻي ڪا ملي ئي ڪانهي او اي ڪي ايم اي ڪي ايم ڪونه کايم يار ڇڏ بيڪار بندوق آ اي ڪي ايم لسو لسو کو ڏيکاريو يار جلدي ڪر نمبر 2 ٽي جي ميراڻي صاحب ۽ مون سان گڏ ٻيو آهي ناصر جنهن به کڏڻي آهي پب جي ته ڪمينٽ ڪري مونکي ٻڌائي هل بابا هل لسا مونکي ڏس ته اڄ انجوائمينٽ ته ڪيون يار ڪجهه انجوائمينٽ ٿي وڃي يار ائين ته نه ڪيو انجوائمينٽ ڪيو بور ٿي ويا آهيون يار هل سيارو به ڪڍڻو آهي يار سيارو ائين نڪرندو ڀيڻا هتي ڪا شي ڪانهي هيڏا اچو هيڏا اچو هيڏا اچو پلاننگ ڪيو پهرين پلاننگ پلاننگ ٻڌ پهرين پلاننگ ته ٻڌ ويو يار اها عادت ڪني اٿو نه توهان جي ويو ويو پلاننگ ٻڌو ها پلاننگ پلاننگ ٿيندي 12 کان سالن کان وٺي 16 سالن تائين not allowed اٿو جنهن به ان ڇوڪري کي نچو نچو ڀلي پي تان ڊانس ڏسان ڊانس ڏسان آه آه آي آي نمبر 2 تنهنجي ڊانس ڙي واه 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 مزو اچي ويو يار نچ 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 هم جب ميدان ۾ آئين گي تو بسنتي ڪيا گبر به نچندا هل بابا اگهاڙا ٿي نچو يار مونکي اگهاڙو ٿي نچو يار مونکي مزو ايندو آي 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 واه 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 مزو اچي ويو پلاننگ ٻڌو پلاننگ ڪيون پلاننگ ڪيون هلو هلو ويو ويو پلاننگ ٻڌو. بابا جيڪو جيڪو سهڻو ڇوڪرو ڏسو نه منهنجي لاء ڇڏي ڏجو صحيح آ باقي ڪسو ڪمڙو ڏسو نه انهي کي تان وڃي پهرو ڪوڏي ٻوڏي به وٺي ٿورو بري انجوائمينٽ ڪري اچجو صحيح آ پلاننگ ڊن آ ڊن آ ها سڀ راضي آهيو نه پوء هاڻ هلو هل بابا هلو صحيح آ پلاننگ ڊن آ هيڏا سهڻو ڇوڪرو منهنجي لاء ڇڏجان نمبر ٽو تون آهين يار ٽي جي ميراڻي صاحب تون يار لسا ڇوڪرا کيو وڃي هلو چڙهو بابا موٽر سائيڪل تي چڙهو هي نمبر ٽو ڪيڏانهن آيو ڀيڻ آئي ڀڄي ويو ڙي به اوهو گاڏيء ۾ انجوائمينٽ ٿيندي ها گاڏيء ۾ اڙي تون چڙهه يار گاڏيء ۾ چڙهه يار مزو اٿئي هل ڀلا هن غريباڻي گاڏيء ۾ نه هي آ هيء ڀلي گاڏي آ واهه جو ڪلر ٿي ويس ڙي. آء هاء آء هاء اڄ ايندو مزو اڳتي اڳتي اڄ پهرين ٻڌو جيڪو پلان ٺاهيو اٿو نه ان تي عمل ڪجو متان پوء وري ٺاهوڪو ڇوڪرو ڏسو منهنجي لاء ڇڏي ڏجو باقي ٻيو ڪسو ڪمرو هتان وري وري ڪنهن ڪنڊ پاسي ۾ ڦرائي اچجو. هلو هلو بابا هلو پهرين جان پاڻي ڪيون مال پاڻي کڻون لسا ڇوڪرا اڄڪلهه اهي فائرنگ هلي پئي. بچجو بچجو انجوائمينٽ ڪرڻي آ اڄ اڳتي صحيح آ مال پاڻي ڪڻو پوء وري ڏينداسين لالچ والچ ڏينداسين صحيح آ هيلنگ ويلنگ يا بندوق بندوق گهرندو نه ڏينداسين صحيح آ پر بس معنيٰ چير ٿي وڃي اڄ اڄ معنيٰ چير ڪجهه ته ٿئي يار هيڏي محنت ٿا ڪيون يار چير وير مال پاڻي ته ڪجهه ڪيون يار پب جي ۾ باقاعده اڄ آئي هاء ڪم ٿيندو ڪم پوء وري فارغ ٿيڻ کان پوء وري وينچي سينچي اچجو موبائل هينگ ٿي وڃن منهنجا ڪيڏانهن هلو يار ڪٿي يار هتي مزو ئي ڪونهي هتي ڪا شي ئي ڪانهي يار هلو يار. هل ڪار ۾ چڙهو، ڪار ۾ چڙهو، سڀ چڙهو، ڪار ۾ چڙهو. هلو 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 هلو. اڙي اڙي الله ڪن اڙي ڪوڏي وڏا حرامي آهن. اڙي باري اڙي.